شاهه عبداللطيف ڀٽائي زندگي جو شاعر، خوبصورتي جو شاعر، سچائي جو شاعر، انهن سڀني کان مٿڀرو ۽ مضبوط نقطو جدوجهد جو شاعر. زندگي جدوجهد جو نالو آهي، مسلسل جدوجهد. شاهه عبداللطيف ڀٽائي جي سڄي رسالي ۾ اسان کي مسلسل جدوجهد جو، جاکوڙ جو، جستجو جو، محنت جو سبق ملي ٿو. سر سهڻي مان ڪي بيت پڙهنداسين اڄ اسان داستان پهريون. وهو تک، واهوڙ تک، جت نينهن تک نرالي. وهو تک، واهوڙ تک، جت نينهن تک نرالي، جن کي عشق عميق جو، سي خلوت خيالي. وارين سي والي، هينئڙو جني هٿ ڪيو.